مختصر جلسه پیرامون دید و بازدید داریم از بزرگان در سرزمین کویته پاکستان. در مقر ایوان کبیر نشستگاه سردار منیر احمد خان تاجیک رهبر تاجیکان پاکستان و به همین ترتیب مهمانگیرا قدر داریم از خط خیبر پختونخوا جناب محترم امام حسین صاحب سینیر وایس چیرمن تاجیک ملی اتحادیه پاکستان. تشریف آوری شما را در سرزمین کویته خیر مقدم می نماییم و از شما سپاسگزاری میکنیم. به خاطر ضیقت وقت مختصر سوالات از بزرگان می نماییم و اندیشه هایشان را در قبال ملت تاجیک می خوانیم. مدبانه از جلالت مآب سردار منیر احمد خان تاجیک چیف آف تاجیک رهبری تاجیکان پاکستان سوال را آغاز می نماییم. جناب سردار صاحب، پس منظری تاریخی ایجاد جنبش تاجیکان را شما چگونه تشریح می نمایید؟ مثلا چی چیز باعث شد که شما اقدام بر همچون یک عملی زدین، یک جنبش ایجاد کردین و تقریبا به حدود سالهای بسیاری می شود که تلاش و سعی و تلاش دارین به خاطر متحد ساختن و یک جا ساختن ملت تاجیک؟ اول پدر ما بود ملک محمد کبیر، همو در این کارا بسیار دلچسپی می گرفت. بعد از او کلان برادر ما بود سردار خیر محمد تاجیک، او تاجیک قومی اتحاد را جوڑ کرده بود در سال 1974. بعد از او 2006 ما یک تاجیک قومی مومنٹ جوڑ کرے برای تاجیکای کوئٹہ بلوچستان. اون کارا را کدیم میں نے جوانا را اور بسیار میں نے تاجیکای بھی ترس کی کونا آمادگی از بسیار تاجیکا از غزنی، از کندهار، از کندوز، از تخار، از بخارا تاجیکا بعد زیاد شدین جی کوئٹہ اور مسالش زیاد بود. در کوئٹہ بلوچستان دیگر قومام است، بلوچا است، افغانا است، ہزارا است. بس اب چرا کہ میں خواستیم که برای تاجیکام یک آواز باشه، مسئله از تاجیکا که بود بسیار زیاد بود و ایرا یک مشروع کنیم کارا اور شکر است در فضل خدا این کار پیش میرفت اور بعض چیز شد که کدام وقتی انٹرنیشنل میڈیا شروع شد، انٹرنیٹ شروع شد اور سوشل میڈیا شروع شد. در سوشل میڈیا ای فایده شد که ما خبر نبودیم پیش که تاجیکای ما بسیار زیاد پی کے ایم است، خاص کر عموماً در ای علاقهش پورا که دیر میگا دیر تقریباً بخیر 30,000 نفر است از تاجیکای و ای تاجیکا است که بسیار کونا اموجی حکمرانه بود. در وقت غیاث الدین اور محمود غوری اینا در دیر، در سوات، ملکنڈ اور مانسیری تمام علاقہ نابود. بعد تاجیکای جی بعض جوسوزی آمد. بعض همراه ما که رابطه شد در اینترنت وجه فیسبوک ما رفتیم اونجی از کلان از تاجیکای دیر که بود سردار حکیم جان بود، او بیچاره وفات کرد. بچهش جاوید اختر که است او بسیار کار کرده تاجیکا را اونجی دیر را یک جای کرده. هر سال او فنکشن میگه. پدر از او که بود سردار حکیم تاجیک که بود اوم در 1974 تاجیک اتحاد جوڑ کرده بود اونجا. بعض اینا ما اور تاجیکای دیر امی فیصله کردیم. بینش جاوید اختر صاحب بود، از اونا چیرمن احسان اللہ صاحب بود، سینئر وائس چیرمن امام حسین صاحب بود اور از مردان ملک شیر زمان صاحب. ما یہ فیصلہ کردیم که تمام دا یک پلیٹ فارم تمام تاجیک کا متحد میں کریں اور مسئلے مسائل کے اس میں کوشش میں کریں کہ از تاجیکا پورا پاکستان یک جای شویم، دا یک پلیٹ فارم شویم. برای ازو باز ما یک زمین میں نارا دادم که اونجی سیکریٹریٹ جوڑ شو اور بفضل خدا تاجیکا ما روز بروز زیاد میشه. بسیار تاجیکای تو راست دا خاص کر در دیر اور در ملکنڈ اور 400 امی علاقہ که بسیار دا قواس والا آلی بسیار تاجیکا پر ما دیدیم از چترال اینا یک فنکشن کده بود تاجیکای دیر دا 8 تاریخ دا دیر
اونجی بسیار تاجیکای چیترا علم ما در دیگه جای ما بسیار خوشحال شدم اونار دیدیم اور ازم امی است که تاجیکای پاکستان یک پلیتفارم باشه، یک متحد باشه اور برای جوانا یک رای عمل تیار کنیم برای تعلیمایش، برای نوکریایش اور کار شروع است. روز بروز قوم متحد میشه. ان قریب ما ای جایی که اسلام آباد زمین دادیم اورم جور میکنیم اور بس همین گپ است دیگه. تشکر جناب سردار صاحب. سردار صاحب شکونه که شما ما گفتیم که در سالهای تقریبا از این روز بودن 50 سال قبل که از لحاظ تاریخی اگر ما قاعده بکنیم میلادی تاجیک‌ها در اینجا وجود داشتن و چون جنبش‌های گوناگونی بود در اینجا به اسم تاجیک ملی اتحاد، تاجیک قومی اتحاد یا تاجیک قومی مومن یا تاجیک اتحاد پاکستان. شما در سال تقریبا 3 سال پیش تا جایی که من خبر دارم 3 سال پیش شما اینا رو همه رو منجم ساختین، یک حزب شخصی به نام تاجیک ملی اتحاد پاکستان که رهبریت شما به عهده دارین سردار صاحب. تا این حد ما سوالات شما را فهمیدیم، جوابات شما را فهمیدیم جناب سردار صاحب. سوال بعدی ما این است که در مستقبل در آینده چون که حال تاجیک‌های تمام پاکستان یکجا شدگی هستند، متحد شدگی هستند، چی پلان‌هایی است برای قوم تاجیک، برای جوان تاجیک، برای مثلا از لحاظ روزگار بگیریم یا تعلیم بگیریم، از لحاظ فرهنگ و ثقافت این چیزا که ما بگیریم، آیا حزب ما شما آمادگی این چیز را داره که این چیز عمل اقدام شروع بکنه؟ از تمام پیش همیشه که در هر جای امرای تاجیکای از دیر یا از دیگه جای را می‌بینیم، از دیر که تاجیکا بسیار وقت پیش کی آمده، بسیار چند صد سال میشه اونا روایتا را کم از یادش رفته، فارسی نمیگه اونا پشتو میگه اور حالی اونا را پس شوق شروع شده که ما فارسی یاد بگیریم. ما هم کوشش میکنیم که اونا پس فارسی اور کلچر از تاجیک ثقافت تمام چیزا را یاد بگیره، خاص کر نوجوانا که تعلیمات اردو میگیره دا انگلیسی میگیره اونا را فارسی که از زبان تاجیکا خو اصل فارسی است خراسان که بود اور انشاءالله اونا هم شوق گرفته. اونا اولی چیزا را خبر نداشت که از فارسی تاجیک زبان تاجیکا است اور فارسی را از ایران که از تاجیکا آورده در افغانستان اور از افغانستان بس تاجیکستان، ازبکستان، ترکمنستان اور بعض مغلا که از فارسی را در هندوستان در دلی تا برده و انشاءالله که از پروگرام فهمی است که یک بار کوشش خواهی است که یک بار تمام قوم را متحد کنیم. حال 3 سال پیش شما که گفتین بالکل گپ شما درست است که بود تاجیکای دیر اور کے پی کے اور بلوچستان ما یک ای جوڑ کریم به نام تاجیک ملی اتحاد پاکستان. سرداری از بلوچستان را داداینا اور چیئرمین اور صدر د مرکز از کے پی کے را دادیم. جناب احسان اللہ صاحب چیئرمین ماست، جناب جاوید اختر صاحب صدر ماست اور جناب امام حسین صاحب سینئر وائس چیئرمین است اور طاہر صاحب کے از صوبائی صدر از بلوچستان است. امی تو بسیار عہدہ ما تقسیم کردیم. تقریباً 3 سال میشه، 3 سال بسیار کم وقت است اور 2006 تا 18 سال میشه که ما در بلوچستانی را شروع کردیم. خو این وقت میگیره چطور که وقت طے ملاو میشه اور کدام که غلطیاں میں نشست و غلطیاں را ما درست میکنیم اور نوجوانا را ما بسیار کوشش میں ای است که اونا را خاص کر از تاجیک فارسی، از تاجیک کلچر، از ثقافت ای چیزا را اونا را یاد بدیم اور پس واپس در تاجیکا که بسیار کونا ثقافت است. از تاجیکا که است از نسل از افغانستان و ای علاقہ بیکٹین سوگڈین ای نسل ادو است اور ماشاءالله ای که از 3-4 هزار سال کونا همو است. سردار صاحب راجع به تعلیم از شما میخواستم یک پرسنل بار سوال دیگه داشته باشم جناب سردار صاحب. راجع به تعلیم که مثلا آیا همچنین کورسایی یا مکاتبی شما در آینده ایجاد میکنیم که در اون زن تاجیک، دختر تاجیک یا مثلا فرزند تاجیک در اونجا رو تحصیل بکنه و درس بخونه؟ اولی تر بود که زیادتر نفرا که شوق داشت که بچایش را تعلیم بگیره در فارسی، در انگلیسی، در بسیار زیاد مدرسه بچہ میرا عالم مدرسہ میرا انگلیسی تعلیم میگیرا فارسی آلے تقریباً یک سنٹرا دا علاقہ تاجکا کے است دو آباد است، غوث آباد است، از بشیر چوک است، امی علاقہ سنٹرا شروع شدہ تو سنٹرا شکر اس آلے دخترام تعلیم میں میگیرا اور دیگر کار ہنر کشیدہ کاری میں گرا، کشیدہ کاری میں کنا ووکیشنل اور تعلیم ہم است
پروگرام ما است که ما اونجا دیگه سنتران میتونیم وا کنیم که این دخترای تاجیکا که است از 5 سال 6 سال عمر همی تعلیم هم بگیره اور همراه تعلیم هنر هم بگیره اور شکر است که دخترای تاجیکا که است بسیار ماشاءالله هنرمند هم است اور هوشیار قابل هم است اور ما میخوایم که اینا دکترا جور شوا انجینیریا جور شوا اور ترقی کنه خوب تایم میگیره یک چند سال خوشوده که اینا شروع است حال دیگه پروگرام ماست که دیگه علاقه می سنتر زیاد کنه اور اول که بود تاجیکای ما که بود از افغانستان که آمد اونا زیاد اینترست نداشت که دخترا تعلیم کو مگر حال ما دیدیم که اونا هم شوق داره که دخترا پیش بره اور تعلیم را بگیره. برمیگردیم با سوالات بعدی ما از محترم جلال المآب امام حسین صاحب که مهمان خصوصی است فعلا در منزل سردار صاحب منیر احمد خان تاجیک. جناب امام حسین صاحب شما رو خوش آمد میگیم به سرزمین کویته یک بار دیگر. سوال ما از شما جناب این است که تاجیکانی پشاور راجع به فرهنگ و یا ثقافت و زبان گمگشته‌ای که دارن چقدر تلاش میکنن اونشون برای بازگردن به فرهنگ و ثقافت خویش؟ ټول نور خدا سردار منیر احمد صاحب کوم چې زمونږ د تاجک ملي اتحاد چیف دی د شکریا ادا کوو چې دلته دی وخت کې مونږ موجود یو او دی وخت کې د تاجک ملي اتحاد پاکستان سینیر وایس چیرمن زما ذمہداري ده په خیبر پختونخوا سره زما تعلق دی. خیبر پختونخوا کې تاجک برادری تقریبا چې څومره اضلاع دي په هغې کې موجود ده خو فارسي باندې نه پوهېږي لکه فارسي ما ته خپله نه ده یاده ده سینه وایس چیرمن ما ته خپله نه ده معلومه ځکه چې مونږ دا محسوسه کړې نه ده چې یاره د دې ضرورت شته خو اوس هم محسوسه کړله چې د دې ضرورت شته دا زموږ مدري زبان دی په کار دا ده چې دا مونږ یاد کړو نورې خبرې چیف اف تاجک سردار منیر احمد صاحب چې کومې خبرې وکړې د هغې سره زموږ اتفاق دی د تعلیم په حواله سره د فارسي د زبان د مخ په وړاندې وړلو سره یا د زنانو د تعلیم سره یا د کالجونو سره یا د هنر سره ځوانانو ته چې کوم هنر د په حواله سره خبره وکړه فارسي داسې لږ لږ پوهېږم خو ویلی نه شو که نه نو دې چې کومې خبرې وکړې زموږ سره اتفاق دی دا زموږ چیف اف تاجک دی مونږ د سره عهد کړی دی تا حیات تر څو پورې چې دی ژوندی زموږ په دې اعتماد دی چې دی څنګه خبره کوي مونږ به د سره اتفاق کوو او په هر ډګر به ورته شان بشان ولاړ وي انشاءالله تعالی. د خیبر پښتونخوا د تاجک برادرۍ نه ورته یغ امتحاني ورکوم چې د دې طرفه څه اډر راځي حکم راځي نو د چیف اف تاجک د طرفه به انشاءالله مونږ به حاضر مونږ به هغې سره لبیک یو که هغه د کلچر په حواله سره وي که د تعلیم په حواله سره وي که د ترقۍ په حواله سره وي که د هنر په حواله سره وي مونږ به حاضر یو. برمیگردیم به مهمان سوم خود محترم انجینر محمد طاهر خان تاجیک که صدری صوبایی یعنی ولایتی بلوچستان می باشد. از جناب طاهر صاحب سوال اینگونه آغاز می نماییم. جناب طاهر صاحب حزب ایجاد شد، قوم یک جا شد، مستحکم شد، یک چارچوب و دایره کار ایجاد شد. شما همین کارهای روزمره که در این حزب در این جنبش که انجام میتین این چگونه است؟ چی کارها شما انجام میتین؟ چی فعالیت هایی دارین از لحاظ مثلا فرهنگی یا اجتماعی؟ چگونه مثلا مشکلات مردم رو شما مراجعه میکنید؟ مشکلات مردم رو حل میکنید؟ بسیار تشکر جناب تعمیر صاحب, बहुत मेहरबानी आपकी. मैं सबसे पहले इस आपके मीडिया की तवसत से सरदार मुनीर अहमद खान ताजिक जो ताजिक मिली इत्तेहादी पाकिस्तान के चीफ भी हैं उनका शुक्रिया अदा करता हूँ कि उन्होंने इतना जद्दोजहद करके इतनी कुर्बानियाँ दे के हमें इकट्ठा किया, हमारे लिए प्लेटफॉर्म बनाया, हमें एक तंजीम मुहैया किया. तो उस तंजीम का फिर उन्होंने एक सिस्टम बना के दिया हमें. उस सिस्टम के तहत हम यहाँ पे काम करते हैं और वो सूबाई से फिर नीचे आके ज़िलाई सतह पे, फिर इब्तदाई तहसील, इब्तदाई सतह पे हमारे तमाम बलूचिस्तान में ज़िलाई यूनिट हैं, फिर हर ज़िले में इब्तदाई यूनिट हैं. और उन यूनिट का काम ये होता है कि वो जहाँ जहाँ भी ताजिक आबाद हैं उनको ढूंढे, उनको इकट्ठा करें
ان کو ایک پلیٹ فارم پہ لے آئیں تاکہ ہم اپنے جو ہمارے جو تاجک قوم یہاں پہ ہم برسوں سے آباد ہے اور ایک دوسرے سے ہم آشنا نہیں تھے. یہاں پہ رہتے ہوئے ہم ایک دوسرے کو نہیں جانتے تھے, اپنی زبان ثقافت بھی بھول چکے تھے. لیکن اس تاجک ملی اتحاد پاکستان کے توسط سے, سردار منیر احمد خان تاجک کی جدوجہد سے آج ہم اس پوزیشن میں ہیں کہ ہم اپنی فیوچر کے لیے کام کرتے ہیں. ہمارے یوتھ کا بھی ایک سیٹ اپ ہے جو ہمارے یہاں پہ جتنے بھی مشکلات ہوتی ہے, معاملات ہوتے ہیں, کوئی پریشانی ہوتی ہے, کوئی بیمار ہوتا ہے, کوئی تھانے کا مسئلہ ہوتا ہے, تو ہمارے یوتھ وہاں پہنچ جاتے ہیں. اگر کوئی فودگی قوم کے اندر ہوتی ہے, کوئی بھی مسائل ہوتی ہے, کوئی لڑائی جھگڑا, کوئی جرگہ والا معاملات ہوتے ہیں, تو یہاں پہ ہم نے سسٹم بنایا ہوا ہے. ہمارے جرگے کی اپنی کمیٹیاں ہیں, جو بھی مسائل ہوتے ہیں پیش آتے ہیں لوگوں کے ساتھ, دوسری قوموں کے ساتھ, تو ہمارا ایک جرگہ کمیٹی ہے, وہ اپنا کام کرتے ہیں. پھر ہمارے یہاں جو تھانہ ہوتا ہے, تھانے کی اپنی کمیٹی ہے. ہاسپٹل میں جو بھی مسائل آتے ہیں, اگر کسی کی ضرورت تو پھر وہ جا کے وہ ہاسپٹل کے کام کرتے. ایجوکیشن کے حوالے سے سردار صاحب نے بتایا, ہماری کوشش یہی ہوتی ہے کہ ہم ایجوکیشن کے لیے بھی اپنے جو ہمارے قوم کے لوگ ہیں ان کو کوئی ایسے مواقع مہیا کریں کہ وہ ایجوکیشن کریں. روزگار کے حوالے سے ان کے لیے ہم کوشش کرتے ہیں. ہمارے قوم میں جو بے روزگار نوجوان ہوتے ہیں ان کے لیے کوشش کرتے ہیں کہ ان کے لیے روزگار مہیا کرے. اگر کوئی تعلیم یافتہ نہ ہو, کوشش کرتے ہیں کہ ان کے لیے ہنر کا ایک ایسا ترتیب بنائے کہ وہ ہنرمند ہو اور معاشرے میں اپنا ایک کام کرے, عزت کے ساتھ اپنی روٹی کمائے, اپنا رزق کمائے. تو یہ سب سے جو بڑی بات ہے ہماری قوم شناسائی کی ہے, جو ہم سردار صاحب کا شکریہ ادا کرتے ہیں اس پہ کہ جو یہاں ہم ایک دوسرے کو جانتے نہیں تھے, بلکہ ابھی تو ہم کوئٹہ نہیں, بلوچستان نہیں, پورے پاکستان کے لیول پہ کے پی کے ہمارے بھائی آئے ہوئے ہیں اتنے دور سے. میں ان کو خوش آمدید بھی کہتا ہوں بلوچستان میں آنے کا, اور یہ ان کا پھر ہمارے ساتھ اکٹھے ہونے کا. تو سردار صاحب کی سربراہی میں آج ہم اتنا اکٹھے ہوئے, اور ہمارا یہ پروگرام ہے, یہ جو میں نے آپ کو بتایا ایک تنظیمی لحاظ سے بہت ہی منظم طریقے سے ہم اپنا سسٹم چلا رہے ہیں. اور انشاءاللہ یہ اب صرف پاکستان میں نہیں, ہماری کوشش یہ ہے کہ ہم اتنے منظم ہو جائیں کہ دنیا میں جہاں بھی تاجک ہیں, جتنے بھی, چاہے وہ تاجکستان میں ہو, افغانستان میں ہو, ہندوستان میں ہو, کہیں بھی ہو, ہماری پہنچ وہاں تک پہنچ جائے. کیونکہ تاجک ایک قوم ہے, ان میں کوئی برانچز نہیں ہے, کوئی شاخ نہیں ہے. ہماری کوشش ہے یہ کہ پوری دنیا میں تاجک ایک پلیٹ فارم پہ ہو جائے. آپ لوگوں کا بہت بہت شکریہ, بہت شکریہ. تشکری و سپاس می‌نمایم از مهمانان مجلس که به ما وقت دادن و از صحبت‌های دلنشین و شیرینشان ما را بهرهمند ساختن. ما از محترم جلال النواب سردار منیر احمد خان تاجیک آخرین سوالی میکنیم که مثلا چی پیامی دارن برای تاجیکان جهان؟ برای تاجیکان جهان ما عالم روابط داریم همراه تاجیکای افغانستان و تاجیکستان همراهش رابطه است. اونا مسیجز مرا میکنن, ما اونا را مسیج میکنن. اونا بسیار خوشحال است و دعاگو است که این کدام چیز را که ما در پاکستان شروع کردیم, این در افغانستان اول بود, ایران هم بود, تاجیکستان هم است. پاکستان علی کم ذرا لیٹ شروع شد, چرا که یک قدر منظم نبودیم. علی روز با روز چطور که وقت تیر میشه تاجیکای پاکستان منظم میشه. اور دیگر بس ما یعنی خوشحالی ما است, اور مرا بسیار انکریجمنت ملاو شده همیشه تاجیکای افغانستان که از بسیار خوب مسیجا برای ما روان میکنه و بسیار خوشحال است. اور ما میخوایم که اونا هم خوشحال باشه اور همراه دونا این روابط که است زیاد مضبوط شوه. اور تقریبا ما میخوایم که یک چند وقت بعد یک پروگرام جور میکنیم حالات کم سازگار شوه. تاجیکای ایران, افغانستان اور تاجکستان و پاکستان این تمام دعوت بدیم در پاکستان اور از مهمان نوازی از اونا را بکنیم. تشکر میکنم جناب سردار صاحب از وقت دادن شما و از حاضرین مجلس که
شما به ما وقت دادین. جهان سپاس از لطف و محبت. تشکر.